الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات. الحمد للہ والصلاة علی آلہ، اما بعد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ انما ولیکم اللہ ورسولہ۔ صلوات بآواز بلند۔ تبرکاً حاضری ہے۔ میرے بعد قبلہ ہݨ تشریف فرما ہن۔ انہاں کول معذرت کر کے میں آپ ہک مجلس تھوڑے جیہے لمبے سفر تے پڑھنی ہے، انہاں کول ٹائم منگے۔ مالک بھائی ظاہر خان دی زندگی دراز فرماوے۔ میں جناب ہݨ توجہ حاصل کرݨ واسطے ہک رباعی پڑھنا چاہندا پیا۔ شاعر آہدے، میݙے دل دے اندر یعنی کوئی قلندر۔ توجہ رکھیا ہے بھائی، ولایت دے متعلق ہے جناب، ہݨ توجہ شرط ہے۔ شاعر آہدے، میݙے دل دے اندر یعنی کوئی قلندر، سدا یا علی دی تلاوت کریندے۔ خدا نال میں وی محبت کرینداں، خدا نال اے وی محبت کریندے۔ آہدے، اول یا علی ہے تے ول یا علی ہے، میکوں ایہا ول ول نصیحت کریندے۔ جیڑھا وی ولی دی ولایت توں مکرے، خدا او نمازی تے لعنت کریندے۔ ہر حاضری۔ سلامت رہو، سلامت رہو، سلامت رہو۔ بسم اللہ کرو، بسم اللہ کرو۔ سرزمین عرب ہے، ݙکھائے میݙے پاسے، ایہ جملہ میں پڑھ کے تے ممبر اپݨے وݙے بھائی کوں ݙے ݙیوݨا۔ مالک سلام، بسم اللہ کرو۔ سرزمین عرب ہے، عراق دا شہر ہے، مسجد کوفہ ہے، منبر ابجد دے اتے علی تشریف فرما ہے۔ میݙا بادشاہ منبر تے ٻیٹھے، علی سینے تے ہتھ مار کے فرمایا، سلوني سلوني قبل أن تفقدوني، پچھو پچھو میں علی کنوں، میں علی زمیناں نالوں آسماناں دے رستے بہتر ڄاݨدا۔ بسم اللہ کراں۔ علی سوال کیتا ہے، پچھو جو مرضی آکھنے۔ بندہ اٹھی کھڑا ہے۔ ݙیکھ کے مولا، او کیڑھی وعدہ ہے جیڑھا اللہ قرآن وچ نبیاں توں پیا گھندا؟ توجہ رکھیا بھائی، میں ایہ جملہ پورا کرنا ہے۔ او کیڑھا وعدہ ہے جیڑھا اللہ نبیاں توں قرآن وچ گھدا ہے؟ آہدا پیا، جیڑھا میݙے نال وعدے کرݨ توں بعد میݙے وعدے توں پھر ڳیا، اللہ نبیاں کوں پیا آہدا ہے، اوکوں فاسقین دے صف وچ شمار کر لیساں، نبوت والا عہدہ کھس گھنساں۔ مولا، آیا او نماز دا وعدہ ہا، آیا روزے دا ہا، حج دا ہا، زکوٰۃ دا ہا، امر بالمعروف دا ہا، نہی عن المنکر دا ہا؟ علی سائل دے پاسے مخاطب تھی کے فرمایا، سائل، میں علی دا خطبہ روکیا، اتنا سݨ، جیڑھا اللہ نے آدم توں لے کے خاتم تک 1,24,000 نبیاں توں وعدہ کیتا ہے، نہ او پہلے نماز دا ہا، نہ روزے دا ہا، نہ حج دا ہا، نہ زکوٰۃ دا ہا۔ مولا، وعدہ کیڑھی شے دا؟ علی سینے تے ہتھ مار کے فرمایا، میں علی دی ولایت دا وعدہ۔ ہک جملہ میں ٻیا پڑھ کے سارے حاضری۔ بسم اللہ۔ سلامت رہو۔ بسم اللہ کراں۔ میں علی دی ولایت دا وعدہ ہا۔ جݙاں علی ولی اللہ آدم کوں معاف نہیں، مولوی کیڑھی باغ دی مولی ہے؟ توجہ رکھیا۔ بسم اللہ کراں۔ سلامت رہو۔ بسم اللہ کراں۔ جی، یاد رکھیا ہے، اٹھویں حجت دا فرمان ہے۔ اٹھویں بادشاہ دا فرمان ہے، میں کیسٹ نہیں کھڑا پڑھدا، جیڑھا کجھ پڑھم او بیان کرݨ لڳا۔ معصوم فرمائے، مثل المؤمنين في قبول ولاية علي بن أبي طالب كمثل الملائكة بالسجود لآدم۔ تیݙا میݙا اٹھواں امام پیا فرمیندا ہے، جئیں بندے میݙے ݙاݙے علی دی ولایت کوں قبول کیتا ہے، اوں بندے دی مثال انہاں ملائکہ دی طرح ہے جنہاں آدم دا سجدہ قبول کیتا۔ حیدری۔ بسم اللہ کر۔ فرمان پورا کرݨ لڳا۔ بسم اللہ کراں۔ بسم اللہ کراں۔ فرمایا، من أنكر ولاية علي بن أبي طالب۔ فرمایا، كمثل إبليس بإنكار سجوده لآدم۔ فرمایا، یاد رکھے، جئیں میݙے ݙاݙے علی دی ولایت کوں قبول نہیں کیتا، اوں بندے دی مثال ابلیس دی طرح ہے، جئیں آدم دا سجدہ قبول نہ کیتا۔ سارے بندے ٻول ٻول۔ نماز اللہ دی محبوب ترین عبادت ہے۔ پرسوں پہلا روزہ ہے۔ پہلا روزہ ہے نا پرسوں بھائی، کل والا ݙینہہ کھڑے۔ انشاءاللہ کل پرسوں پہلا روزہ ہے۔ رمضان المبارک دا ݙینہہ بالکل پرسوں پہلا روزہ ہے۔ یاد رکھیا، تہاݙے کول آندن پیش نماز، نماز پڑھدے ویلے ݙکھائے میݙے پاسے۔ میں آخری ڳالھ کرݨ لڳا، اتھائیں فضائل تاں چھوڑ ݙیساں۔ بسم اللہ کراں جی۔ تہاݙے کول آندن مولوی، اتھوں ٻیٹھن تاں میں آپ نماز پڑھینداں۔ اچھا، انہاں دے وچ ہک شرط ہے، بھئی مولوی اوندے پچھوں نماز پڑھݨی ہے، ڈھیر ساریاں شرائط لال بشیر۔ اوندے وچ ہک شرط ہے بھئی حلال زادہ ہووے۔ توجہ رکھائے بچائے بندے کوں سمجھ آوے۔ میں تاں او عمل ݙسیندا پیاں جیڑھا پرسوں تساں کرݨا ہے۔ میں پرسوں نماز پڑھݨ واسطے مولوی دے پچھے ویسن۔ تے میں تاں ݙسیندا پیاں، او جیڑھا شرائط لکھیاں پئین، انہاں چوں ہک شرط ݙسݨ لڳا۔ او میں نہیں آہدا پیا، چھوٹی توں چھوٹی کتاب توں لے کے مسائل الشیعہ تک ہر کتاب وچ لکھا پئے۔ اوندے وچ لکھا پئے، اوندے پچھے نماز پڑھݨی ہے جیڑھا حلال زادہ ہووے۔ مولوی آیا ٻیٹھا ہووے، پیش نماز ہووے، تے بندہ اوندے کول پچھے سئیں تساں حلال زادے وے؟ اے سوء ادب ہے۔ بندہ پچھ نہیں سڳدا۔ ول طریقہ کیا ہے؟ پتہ کیویں لڳے جو حلالی ہے یا حرامی ہے؟ توجہ رکھ میری ڳالھ تے۔ پتہ کیویں لڳے؟ میں نہیں آہدا پیا، رسول فرمائے۔ میں نہیں آکھا، رسول فرمائے۔ وضو کریندا ٻیٹھا ہووے تے بندہ چپ کر کے لڳا ونڄے۔ تے بندہ ایہو کجھ آکھے چا، السلام علیکم تے یا علی مدد۔ میں تاں عمل ݙسائے، کرݨا تساں ہے۔ توجہ رکھائے، میں عمل ݙسائے، کرݨا تساں ہے، تاکہ تہاݙی نماز بچ ونڄے۔ بندہ جے آکھے یا علی دا ناں چاوے، چہرہ کھل ونڄے، سمجھ ونڄے حلالی ہے، چہرہ سڑ ونڄے، پکا حرامی ہے۔ نماز اللہ دی محبوب عبادت ہے۔ میں استدعا کیتی، مالک روزانہ 17 رکعت نماز پڑھداں، میݙی نماز اچ علی آ سڳدا ہے؟ آخری ڳالھ بھئی، ممبر ݙیوݨ لڳا، توجہ رکھائے۔ میں استدعا کیتی، مالک روزانہ 17 رکعت نماز واجب پڑھداں، میݙی نماز اچ علی آ سڳدا ہے؟ اللہ آکھے، مولوی، میݙی بارگاہ اچ تجاوز نہ کر، میݙے کعبے اچ آ سڳدا ہے، تیݙی نماز اچ نہیں آ سڳدا۔